أنا بعلى سقلت خلت شحن عصر شمونتن أمة مهرت ويتانا مدحنا يس كريستوس بسلام أو صحكم سلازل كله زي كريستيان إذا الشرب الو وكلها نفس أنت يتهمم رئيسا وأنت يتهمم رئيسا بذات بيت إلى تسر وتدمسس مهزبا زي الوابيان معرف عسران سلستن قصري عسران شعنتن جمرنا كركلنا كلها سونت بتاعلة نسا سونتا زي تحمم زي تدكم زي تسجد خطوخينا كاب هزبات النقل تطفع يلو እግዚአብሔር ሙሴ ደማን ህዝብ እስራኤል ህዝብ በቦሊ ክዳን ከም ዓርብ ስቅለት 10 ጥቅምቲ በዓለ አስተስረዩ ኃጢያቶም ዝስተስረየሉ ዕለት ካብ ንጉሆ ካብ ምሸት ጾሞም ይውዕሉ ነይሮም ማለት እዩ ካእቲ ካህንውን ኣብ ቅዱስ ቅዱሳን ኣቲ ኃጢያቶም ያስተስረየሎም ነይሩ ኣብ ዓመት ሓደ ጊዜ ስለዚህ አዲስ ክዳን ደሞ ኃጢያትና ልስተሰረየሉ ጎይታና መድኃና ኢየሱስ ክርስቶስ ኣብ ዕፀ መስቀል ስጉኡ ዝቆረሰሉ ደሙ ዘፍሰሰሉ ዕለት ዓርብ ስቅለት ስለዝኾነ ማንም ሰውነት ዝኾነት ክርስቲያን ኩሉ እንድሕር ዳም በዚ ዕለት እዚ ላይ ጾመት ላይ ሰገደት ካብ ህዝባት ንቀልቱ ውገዲ ዝብል ስለዚህ ኩላትና ህዝበ ክርስቲያን ኣብቲ በዓል ተረኺብና ስርዓተ ስግደት ስርዓተ ጸሎት ስርዓተ ጾም ክንፍጽም ይግባእ ካብ ሓደ ሰዓት ጀሚርና كساب عصرت خلت ساعات زلو أو سجدان كنوع الكل علنا مالت كلاتنا ما نمسرح عياد اللي ناقا سلازي زاك على دي أتاخلنا أيا زلواويان زلات صحفة معرفة سلسلة كاوتري عسران شعنتن